ادائي پريشان لڳو پيو آهين. يار ڳالهه ئي نه پڇ بس اسان کي ته ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي ته ڪجي ته ڪجي ڇا ڪجي آخر. ڇو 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 ڇا ٿيو آ. ادا چانهه جا موالي هون ڏاڍو هوٽل تي چانهه ڪڏهن حيدر واري چانهه تي ويهندا هئاسين هوٽل تي سنگت ساٿي ايندي پنج پنج دفعا چانهه پي پيا وڃون چانهه جا موالي چانهه اسان کي ملي ئي ڪو ٿي شهر وڃ ته شهر اصل کائڻ ٿو اچي. کائڻ ٿو اچي. ٻيو نه ته ڇا ڪجهه ئي نه آهي نه سائين. پوء ڇا مسئلو مسئلو ڇا ٿيو آ. ادا اهو ڪريڪ ڊائون الائي ڇا اهو ڪريڪ ڊائون هلي ٿو نه. ها ڪرونا وائرس. نه نه ها اهو ته آهي ئي مسئلو. لاڪ ڊائون لاڪ ڊائون. انهي جو معنيٰ آهي ته مسئلو هن ڪرونا جو پر سڏينس ته وري انهي کي اهو ٿا نه جيڪو هيء دڪان بڪان سڀ سيل ٿي ٿا وڃن. بابا ڳالهه ٻڌي اٿئي اصل ۾ مسئلو اهو آ ته اها جيڪي ڪرونا آهي نه ڪرونا اسان کي ٻي ڪرونا به لڳل اٿئي. ڪهڙي؟ اها جيڪي پوليس آ نه اها وڏي ۾ وڏي ڪرونا ته اها اٿئي. تون چپ ڪري ويهي نه خدا جو قسم وري ڪٿي ڪٿي سوچون ٿا نه. اها اٿئي ته ڀلا بچا اٿئي نه ته ماڻهو اهڙا ڇتا اٿئي جو کائي وڃن الله جو قسم مان منڍيون ماڻهن جون ڏسان ٿو نه بک تي اهڙا ماڻهن جا دوڏا ٿي ويا آهن ويچارا ٿڌا ماڻهو اچي بند ٿيا آهن نه خدا قسم ڪنهن ڪنهن ماڻهو جي منڍي اهڙي ٿي نظر اچي باهه ۾ ويچارا وڃن ڪٿي غريب ماڻهو نه ڪو نڪري ٿا سگهن نه ڪو کاڌو ٿو ملين حضور شرم ماڻهو پوء دوس ۾ هيڏا ويچارن جا دوڏا ٿي ويا آهن اعتبار ڪندي مان ڊڄان پيو متان هڻي نه ڪڍي ڪجهه. سو هاڻي ڪرونا ڪرونا هن مان ڦاسجي ويا هئا ڪجي ته ڪجي ڇا؟ وري خبر اٿئي ڇا آهي؟ اڄ اصل ۾ هنن چيو رات ڪو هن اهو جيڪو ڪندو آهي خطاب وزيراعظم عمران خان رات اعلان ڪيو اٿئي پاڻ چئي هوٽلون بوٽلون کوليو. هوٽلون کولو اڄ وري ويا هون ته اتي ڊي هيرو با مونکي اهڙا بوٽ هنيا پوليس واري مان چيو يار اهو طريقو ته سٺو نه آهي يار انسان هون اسان کي عمران خان پاڻ چيو آ پوء ته نه ڪجو نه تنهنجي متان سڃاڻپ هجي. ٻڌ وري هڪڙو به ايڏو بيستو مان ٿورو گهڻو ڳالهايان پيو پر هڪڙو بيستو هو ايڏو بيستو ڪيائونس پر صفا ڪو نرجا ماڻهو ٿيندا آهن نرجا ٻڌ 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 هڪڙي ڳالهه منهنجي صفا هڪڙو معنيٰ کڻي لوسي به چئونس صحيح ڪيائونس اهڙو بيستو نه مان ته ڏسندي ئي شرم هڪ هڪ مون ڳالهايم به صحيح مان چيو صاحب ڳالهه ٻڌ انسان آ اها به سٺي ڳالهه نه آهي سمجهي ته مون کي چيائين چپ ڪر تون صوبيدار سان ڳالهائين وري مان چيو يار ماحول خراب آ انسان آ هينئر ڇا ڪيو اٿن خبر اٿئي ٻڌ ٻڌ هينئر ڇا ڪيو اٿن موٽر سائيڪل تي نون جا ڪوڪا کنيو بيٺا اٿئي هينئر ٽائر به پنچر ٿا ڪن ڇيون ڇيون اڄ ٻن ٽن گاڏين جا ٽائر بسٽ ڪيا اٿن. ٻڌ انهيء ڳالهه ٿو ٻڌايان جيڪو بيستو ماڻهو هو نه اهو با بيستو هلڪي قد جو هئي ٿوري هلڪي ڏاڙهي اڇي ۽ ڪاري هئس سمجهئي صفا اصل پيرن تي ڪريا ري مان چيو ٿوڪا اٿي پيرن تي ڇو ٿو ڪرين ننڍڙي ڏاڙهي ڪاري خبيث هئس اڇي سلوار يار قد جو هلڪڙو هو صفا اري لوسي اري اري چل اري.